بسم الله الرحمن الرحيم. همزة زير إي، با زير بي، تا زير تي، ثا زير ثي، جيم زير جي، حا زير حي، خا زير خي، دال زير دي، ذال زير ذي، را زير ري، زا زير زي، سين زير سي، شين زير شي، صاد زير صي، ضاد زير ضي، طا زير طي، ظا زير ظي، عين زير عي، غين زير غي، فا زير في، قاف زير قي، كاف زير كي، لام زير لي، ميم زير مي، نون زير ني، واو زير وي، ها زير هي، همزة زير إي، يا زير إي،